اینجا مجموعه ورزشی مکتب جمهوری مهارت عالی ورزشی اوید به نمودهای یک حربه است که چمپیونات شهر دوشنبه در رشته کیک بوکسینگ در این مکان گذرانده شد. نزدیکی 500 ورزشگر از حساب نورسان و جوانان در چمپیونات شرکت نموده رقابت‌ها از روی 10 وزن صورت گرفت. ضمن افتتاح چهاربینی در برابر منفعت چنین مسابقه‌ها همزمان حاضرین از موفقیت و کامیابی‌های ورزشکاران این رشته ورزش یادآور شدند. در برابر دیگر اشتراکچیان چمپیونات شهر دوشنبه ابوبکر عظیموف نیز امروز هنرنمایی میکند. ابوبکر اساساً در رشته ورزش پانکراتیون مشق ورزی میکند، اما جهتی کسب تجربه او میخواهد مهارت خود را در یک حربه‌های شرقی نیز نشان دهد. در 39 کیلوگرم امروز در مسابقه کیک بوکسینگ برآمد میکنم. ما کدی استادمان خیلی تیاری خوب دیده با مسابقه اشتراک میکنیم و کوشش میکنیم که چیزی که آموختیم هنر خود را در این مسابقه نشان دهیم. البته که میدانیم که همه اشتراکچی‌ها برای غلبه آمدن و من کوشش میکنم که چه هنری دارم در این مسابقه خود را نشان دهم. همین طور ابوبکر عظیموف در مرحله نهایی بر رقیبش پیروز آمده صاحب مدال طلا گردید. طوری می‌دانیم برای معین کردن یکچین شهر دوشنبه در همه نمودهای ورزش چمپیونات‌ها برگزار می‌شوند که نفران بهترین امکان هنرنمایی در مسابقه‌های جمهوری و بین‌المللی را پیدا می‌کنند. جریان قوزمایی‌ها را داوران جوان حکمی می‌کردند که این روند البته خوشحال کننده است، زیرا من بعد می‌توان در آماده شدن داوران بهترین زمینه مستحکم گذاشت. این گونه مسابقه‌ها به ما جوانان امکانیت می‌دهد که تجربه خود را وسیع کنیم و با اشتباه رو ندهیم. خیلی که می‌دونیم که کار داوری خیلی مشکل است و ما بیشتر سعی می‌کنیم که با ورزشگران نگاه خود را جدی گیریم و با اشتباه رو ندهیم، زیرا که این روز ورزشگران با آمادگی جدی آمدن و ما کوشش می‌کنیم که دل آنها را نشکنیم.
барои аксар наврасоне ки мақсади гирифтани медалҳои тиллоро доштанд ин мусобиқа бобарор анҷом нашуд, вале баъзеи дигар дар охири соли 2024 ба нишондодҳои баланд даст ёфтанд. رقابت من برای مدال طلا خیلی قیم گذشت و من کوشش کردم که سزاواری جای اول گردم. آخرین مسابقه من در سال 2024 بود که من سزاوار جای اول گشتم. من کوشش میکنم که در سال 2025 باز هم نتیجه های خوب را به دست بیارم. чуноне ки медонем мусобиқаҳои дохилӣ зинаҳои аввали омодагӣ барои варзишгарони навкор ба ҳисоб рафта, онҳо имкон пайдо мекунанд ки роҳи худро ба сабқатҳои ҷаҳонӣ ҳамвор созанд. дар умум ҳамасола аз мусобиқаҳои кушоди қитъавӣ дар риштаи кикбоксинг наврасони мо натиҷаҳои хубро ба даст меоранд. дар сурати дурусту дар сатҳи даркори баргузор шудани сабқатҳои дохилӣ боз имкони кашфи чеҳраҳои нав ба миён меояд. дар мусобиқаи кикбоксинг сазовори ҷои аввал гаштам ва миннатдории худро ба устодони худ мерасонам, турсуно бахтиёр ва ҳалима бахтовар, ки онҳо маро дар ин мусобиқа тайёр намуданд. мо наврасон хеле хурсанд ҳастем, ки дар дохили Тоҷикистон ба ин гуна мусобиқаҳо баргузор мегардад ва мо метавонем ки иштирок кунем ва таҷрибаи худро баланд мебардорем, ки ва метавонем дар мусобиқаҳои берун аз шаҳрӣ сазовори ҷои аввал гардем. این 13 مدال تیم‌های ما است. در عموم ما 29 مدال دارم. بعد سال 2025 ده کوشش میکنم که مدالم زیاد کنم. مسابقه خیلی خوب گذشت. همه با تیاری آمدن و کسی که محنت زیاد کرده بود جای اول گرفت.
кикбоксинг яке аз намудҳои маъмули якҳарбоҳи шарқӣ ба ҳисоб рафта, имрӯз дар бештар аз 70 кишвари ҷаҳон доман паҳн кардааст. ҳамасола чемпионатҳои осиёву ҷаҳон ва дигар мусобиқаҳо аз риштаи кикбоксинг гузаронида мешавад, ки варзишгарони тоҷик дар онҳо фаъолона ширкат меварзанд. як хусусияти хоси ин риштаи варзиш дар он аст, ки омӯхтанаш ба наврасону ҷавонон манфиати бештар дошта, дар солим ба камол расидани насли наврас мусоидати фаъол мекунад. дар маҷмӯъ иштирокчиёни шашумин чемпионати шаҳри душанбе аз худ маҳорати баланд нишон дода, роҳи хешро ба мусобиқаҳои бузургтар ҳамвор карданд ва умедворем, ки мутассидиён барои сафарбар кардани беҳтаринҳо ба мусобиқаҳои байналмилалӣ нақшагирӣ мекунанд.